میک اپ کیتا نے چوک دے وچ، چوک دے وچ ڈانساں کرواوݨ دی کوشش کیتی نے تے کپڑے سواݨی والے پوائے نے۔ میکوں لڳدا رضوان اپݨی سواݨی دے کپڑے چا۔ شعر میکوں بڑا یاد آندا ہے کہ ہم تو طالب شہرت ہیں، ہمیں ننگ سے کیا، اور بدنام جو ہوں گے تو کیا نام نہ ہوگا؟ نہ ہوگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار 13 جمادی الثانی، 16 دسمبر، 3 پوہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ساݙا سرائیکی وسیب کس قسم دا ہے اور کجھ لوگ ایکوں دنیا دے سامݨے کیویں کھڑے پیش کریندن۔ تھوڑا جیہاں ایندے اتے میں ڳالھ کریساں۔ کجھ نویں یوٹیوبر آئے ودن، انہاں دا ڳڑل ہے، تکلیف تھیندی ہے، جیڑھا چہرہ ساݙا دنیا دے سامݨے کھڑے پیش کریندن، ایندے اتے تھوڑی جیہی ڳالھ کریساں۔ تساں پہلی دفعہ آئے ٻیٹھو چینل دے اتے، اینکوں سبسکرائب کر گھنو، ولا میں ویڈیو شروع کریندا پیاں۔ جنہیں دوستیں میری گزارش دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ 16 دسمبر، اے تاریخ ایسی ہے، ایندے وچ ݙو سانحے ہݨ تک گزر چکن، جنہیں کوں شاید اساں بھلا کائنا سڳسوں۔ 16 دسمبر 1971، ادھا پاکستان اساں کنوں علیحدہ تھی ڳیا، نکھڑ ڳیا۔ ادھا پاکستان، اساں تساں لوگ اوڑ دے اتے، ٻنے دے اتے، چری دے اتے بھڑے پئے رہندوں، لیکن ادھا ملک اساݙے ہتھوں نکل ڳئے۔ ولا بین الاقوامی سطح دے اتے شرمندگی دا باعث اس واسطے ہے کہ اساں ہتھیار سٹن، ہتھیار سٹݨ دی باقاعدہ تقریب تھئی ہے۔ ساݙی ہار دے پروانے تے دستخط کیتے ڳئن، اوندیاں تصویراں بݨین۔ ساݙے 90,000 فوجی اساکوں مذاکرات دے چنڳی بھلی کوشش کرݨ دے بعد ساکوں ملین۔ اے ہک داغ ہے ساݙے متھے دے اتے جیڑھا شاید کھڑا رہسی ہمیشہ واسطے۔ ݙوجھا سانحہ 16 دسمبر 2014، اے P S, army public school Peshawar دے وچ دہشت گردیں دا حملہ ہا۔ ایندے وچ 122 طالب علمیں سمیت مجموعی طور دے اتے عملے دے کجھ بندے ملا کے 147 آدمی جیڑھے ہن او شہید تھئن او جیڑھے۔ اے کافی خوفناک جیڑھا ہے نا اے حملہ ہا دہشت گردیں دا، جیندے وچ سارے سیکیورٹی فورسز نے کارروائی کریندے ہوئے چھی دہشت گردیں کوں ماریا ہا موقع دے اتے۔ چھی کوں گرفتار کیتا ڳیا ہا، جنہیں کوں بعد وچ فوجی عدالتیں دے وچوں سزائے موت ملی ہئی۔ او مر ڳئے ہن ہوں ویلے یا انہیں کوں بعد وچ سزائے موت ݙتی ڳئی ہے، اے ہک علیحدہ ایشو ہے۔ لیکن ایشو اے ہے کہ ساݙے 147 بندے جیڑھے ہن او اساں کنے نکھیڑین انہیں ظالمیں۔ اور اے جیڑھا خوفناک اور دردناک، المناک ہک سین ہا، مرحلہ ہا کہ بس نہیں بھل سڳدا۔ اللہ سارے پاکستان دی خیر کرے، اللہ سارے پاکستان کوں ایسے سانحات کنے بچاوے۔ ہݨ اندوں ویڈیو دے اصل ٹاپک والے پاسے۔ میں تہاکوں پہلے ہی ہک جیڑھے ڳالھ سݨوا ڳیاں، نائی دی دکان دے اتے بلوچ ہک آ ڳئے، میݙے ابا وال بݨاؤ۔ انہیں کہ ٹھیک ہے، اسیں وال بݨیندے ہیں۔ کرسی تے ٻلہائے نے۔ نائی دی غلطی۔ اوں آکھݨا ہا اوں بلوچ کوں کہ ابا اپݨا اے پٹکا لہا تے ہک پاسے رکھ تاں میں وال بݨاواں۔ اوں پاڳل جیڑھا ہے نا، اوندے پٹکے کوں اپݨے ہتھیں نال لہا تے میز تے چا رکھے۔ بھائی ایہو کجھ ہا گودا۔ جوان پھٹ ڳئے۔ اوں آکھیا، وے تیݙی جرات کیویں تھئی ہے تیں میݙی پٹکی کوں ہتھ لائے، میݙے پٹکی لہائی ہے سر دے اتوں۔ اوں آکھیا، وے بزرگا، میں آخر اینکوں ہٹاوݨا ہا، ولا وال بݨاوݨے ہن، ایویں کیویں بݨاواں؟ آکھیس، توں میکوں آکھیں ہا، میں اپݨے ہتھیں دے نال پٹکی لہا کے ہک پاسے رکھاں ہا۔ او میکوں پتہ ہے اساں جیویں نائی دی جان چھڑوائی ہے۔ قیمت ہوندی ہے ساݙے وسیب دے وچ، ہر چیز دی ہک قیمت ہے۔ دھی بھیݨ دا مندا بڑی قیمت رکھدے۔ ساݙے وسیب دے وچ کجھ ݙینہہ پہلے، پتہ ہے سب کنے وݙی چوری کیا ہوندی ہئی؟ جیڑھی شرمندگی اور ندامت دا باعث ہوندی ہئی۔ گھر دے وچ چوری تھیوے ہا تاں عورتیں دے کپڑے اگر نال چویج ونڄن ہا، اے سب کنے وݙی شرمندگی والی ڳالھ سمجھی ویندی ہئی۔ ݙوجھی شرمندگی والی ڳالھ پتہ کیا ہے؟ کہیں دشمن دے تساں ہتھیں آ ڳئے ہاوے تاں او تہاکوں منہ مکالا کروا ݙیوے ہا، مکالا کروا ݙیوے ہا۔ اے سب کنے زیادہ ہزیمت والا کم ہا۔ اساں اگر بغور جائزہ گھنوں نا، ساݙا سرائیکی وسیب دے وچ غیرت دے تقاضیاں دے تحت ٻہوں سارے ایسے کم ہن جیڑھے عام ہک وسیب زادہ سوچ ہی نہیں سڳدا۔ ساݙا جیڑھا سرائیکی وسیب ہے یا جیڑھا کلچر ہے ساݙا نا، ایندے تے میں تے بلاشبہ فخر کر سڳدا۔ ایندے وچ ٻہوں ساریاں ایسیاں ڳالھیں ہن جیڑھیاں سوچ کریں بندے دا سر جیڑھا ہے او فخر کنے بلند تھی ویندے۔ ہݨ جیڑھا ہے نا، او سیاݨے دی مثال ہے کہ دریاویں کوں پیا ویکا تاں بولا نائی تارا ہا۔ ہݨ اے موبائل آ ڳئے، کیمرہ آ ڳئے، یوٹیوب چینل مونیٹائزیشن شروع کر ݙتی ہے۔ میں ہی ہݨ یوٹیوبر بݨیا کھڑاں، میں ہی ہݨ کنٹینٹ کریئیٹر بݨیا کھڑاں۔ میں جئیں جیڑھے ٻئے ہن ڈھیر سارے، او ہی ہݨ کنٹینٹ کریئیٹر بݨ ڳئن۔ حالانکہ کنٹینٹ کریئیٹر، کریئیٹر لفظ دی ڈیفینیشن کوں ونڄ کے تفصیل نال ݙیکھو چا، او ہک ٻہوں وݙی بلا ہوندا ہے۔ او میں آلی کار ہی نہیں ہوندا، او ٻنہیں لوکیں آلی کار ہی نہیں ہوندا، اگر صحیح معنی کوں سمجھا ونڄے تاں۔ اچھا، ہݨ اساں بار بار آہدوں، اساں پرائڈ فیل کرنوں، پراؤڈ فیل کرنوں کہ فلانا آدمی جیڑھا ہے، او ساݙے کلچر کوں دنیا دے سامݨے رکھدا کھڑے۔ ٹھیک ہے، رکھدا کھڑے، لیکن اے ݙیکھݨ وی ضروری ہے کہ او رکھدا کیڑھے انداز دے وچ کھڑے۔ اساݙے واسطے باعث شرمندگی اے ڳالھ، جیویں ہݨ دبئی اساݙے ویزیاں دے اتے پابندی لائی کھڑے، اوندے وچ ریزن جیڑھے او ݙسیندن، او باعث شرمندگی ہن۔ شرم ہوں ڳالھ دے اتے آندے، بے شک انہاں دا ملک ہے، او کہیں کوں نہ آوݨ ݙیون، اے ہک علیحدہ ایشو ہے، لیکن شرم جیہاں جیہاں ڳالھیں ہوندیاں، انہاں تے شرم آندے بندے کوں۔ جیویں او آہدن پاکستانی سئیں بھیک ٻہوں منگدن اتھاں آ کے، پاکستانی ہن جیڑھے سئیں او جسم فروشی ݙاڈھے کریندن اتھاں۔ اے شرم دیاں ڳالھیں ہن، شرمندگی دا باعث ہن۔ ہݨ اے کیمرہ، ایندے سامݨے آوݨ والی چیز جیڑھی تہاکوں اساں ݙکھلیندے ہیں، او اساݙے ماحول دے مطابق ہی ہوݨی چاہیدی ہے، او اساݙے وسیب دی نمائندگی ہوݨی چاہیدی ہے، عکاسی ہوݨی چاہیدی ہے۔ جیویں شیشے دے سامݨے ونڄ کھڑو نا، جینجھا منہ ہوسی شیشہ تہاکوں اوہو کجھ ݙکھلیسی، شیشہ دیانتدار ہے نا۔ اساں کیا ݙکھلیندوں؟ اے تھوڑی جئی جھلک تساں ݙیکھ گھنو۔ اے ݙیکھ گھدے وے۔ میک اپ کیتا نے چوک دے وچ، چوک دے وچ ڈانساں کرواوݨ دی کوشش کیتی نے تے کپڑے سواݨی والے پوائے نے۔ میکوں لڳدا رضوان اپݨی سواݨی دے کپڑے چا۔ اے کنٹینٹ کریئیٹر ہن، اے ویلا منڈا صاحب دا ہک سالا ہے تے ٻیا اوندا بھرا ہے۔ ویلا منڈا آپ ہی ایہو جئے پرینک آلے جیڑھے ہن نا، ݙاڈھے ولاگز بݨیندا رہ ڳئے۔ حالانکہ تہاݙا ولاگنگ the channel ہے، ڈیلی ولاگ دا، ایندے اتے پرینک کیا کرݨ آندے پن؟ تہاݙا یا تاں پرینک the channel ہووے یا انٹرٹینمنٹ دی کیٹیگری اچ آندا ہووے۔ تساں ایندے اتے اے کم شروع کر ݙتے۔ ہݨ تساں میکوں ݙسو، مکالا ملی کراہیں تے شہر دے مصروف چوک دے وچ، کچھے دے وچ کھڑو تھئے، کیا اے اساݙے سرائیکی وسیب دا حصہ ہے؟ اساݙے سرائیکی وسیب دے وچ ریئل اچ ایویں کہیں دے نال تھیوے ہا تاں پتہ ہے اوندی قیمت کیا ہئی؟ اوندی قیمت دا تساں اندازہ نہیں لا سڳدے۔ یا اے صاحب جینکوں میک اپ کر کراہیں تے تریمتیں آلے کپڑے پوا کراہیں چوک دے وچ ونڄ کھڑے نے، ایندیاں اونویں ڳالھیں سݨو، اے آہدے میݙے ملخ مربعے ماشاءاللہ ہن پئے، باغ ہن، ٹریکٹر ہن، کاریں تے چڑھیا ودے، سارا کجھ کیتی ودے۔ یار تیکوں اللہ تبارک و تعالیٰ ہر شے ݙتی ہے، لیکن جیڑھی او اصل پرزہ ہے وچ، جینکوں اساں غیرت آہدوں یا وسیب ساݙے دے وچ شان شرم آہدن، او کتھاں ہے تیݙے وچ؟ ہݨ میں پہلے انہیں کنے پچھ گھناں کہ ساݙے سرائیکی وسیب دا اے چہرہ پیش کھڑے کریندو دنیا دے اڳوں۔ اساݙے سرائیکی کلچر دے وچ اے چیزاں افورڈیبل ہن، برداشت تھیندیاں؟ اچھا، ولا میں ݙساں کہ کجھ چیزاں ایسیاں ہن جیڑھیاں مذاق دی برداشت نہیں کیتیاں ونڄ سڳدیاں۔ ہݨ میں اے ݙساواں کہ اگر تساں شہر دے مصروف ترین چوک دے وچ لوکیں دے سامݨے اپݨے منہ کوں مکالا ملیا ہویا یا میک اپ تھئے ہوئے چھوہریں دے کپڑے پاتے ہوئے، اتھاں تساں اگر کھڑ سڳدو، برداشت کر سڳدو، تے ناراض نہ تھیوائے، میکوں اے ݙسو، ٻی عزت ہوندی کینجھی ہے؟ یا او ویلا منڈا دے اتے سینہ چوڑا کر ویندو، جے اینجھیاں ڳالھیں آون تاں پچھوں تے تھی ویندو۔ پچھے او مثال بݨی ودی، داݨے ہاں ہاں تے لغام ناں ناں، ایں تاں نہیں تھیندا۔ تساں، تہاݙا کوئی ہمسایہ، تہاݙا کوئی ٻیا اتھاؤں نیڑے تیڑے دا، او انہیں ڳالھیں تے فخر کرے تے کرے ودا، اساکوں فخر کائنی تھیندا، اساکوں بھا لڳدی ہے۔ اچھا، میں ݙساں کہ جیڑھا سرائیکی وسیب ہے نا، اے ٻہوں سلجھا ہویا، سمجھدار، غیرت آلا، روایات دا پاسدار، سچا معاشرہ ہے ساݙا، ساݙا سچا وسیب ہے۔ اساݙے ایں وسیب دے وچ واللہ ایسیاں چیزاں ہن ہی کائنا۔ اے تہاݙا اپݨا کوئی گھاڑواں جیڑھا ہے نا کلچر ہے، تساں جیڑھا ساری دنیا کوں ݙکھلیندے کھڑو، مرو تساں تے پھکے نہیں وے تھیندے، اساکوں پھکا کریندو۔ میں دعویٰ کائنی کریندا، میں ہک غریب جیہاں بندہ ہاں۔ میں ہی ساری ملندری جیڑھی اے خبر ہے، انہیں پیسیں دے ہوٹے یوٹیوب دے اتے مریندا پیا ہوساں۔ ٻئے ڈھیر سارے لوگ ہن جیڑھا اپݨا کمائی کرݨ دے واسطے یوٹیوب دے اتے آئے ودے ہوسن، منیندا کوئی کائنی، لیکن مقصد اے وی ہوندے پیا۔ اچھا، میں ٹھیک ہے، یوٹیوب ہی سلسلے دے وچ ہی کریندا پیا، میکوں پیسے دی لوڑ ہے پئی، پیسے کہیں کوں کوڑے کائنی ہوندے، سدھی ڳالھ اے ہے۔ لیکن میکوں کوئی کروڑ روپے the offer کرے نا، میں اونکوں منہ دے اتے ہک ایویں لکیر ہی نہ لاوݨ ݙیواں کالوݨ دی۔ بے شک میکوں واضح کر ݙیوے کہ اساں پرینک کریندے پیوں یا اداکاری کریندے پیوں، سکرپٹڈ ہے، یہ ہے، وہ ہے۔ نہ، اے نہ تھیسی کݙاہیں۔ مہربانی کرو، ساݙے سرائیکی وسیب دا جیڑھا خوبصورت چہرہ ہے نا، اینکوں وڳاڑو نہ، اینکوں مسخ نہ کرو۔ دنیا کوں اے رنگ نہ ݙکھلاؤ اپݨے۔ ہیوے پئے تاں اندرونی طور دے اتے ہیوے پئے، باقی دنیا کوں تاں نہ ݙکھلاؤ یار۔ ویسے میں ݙسائی ونڄاں کہ اگر تساں اینکوں کمائی دا ذریعہ سمجھی کھڑو، بھلی ویوز زیادہ آندے پئن تاں ڈالر آندے پئے ہوسن، اینجھی کمائی دے اتے لعنت ہے۔ افسوس ہے اینجھا رزق حاصل کرݨ دے اتے۔ اچھا خیر میاں، ویندا کرو، اساں کیوں کھڑے کھپدوں؟ اساں کیوں پریشان تھئے کھڑوں؟ اساں کیوں فکر کریندے پیوں؟ کیوں خون سڑیندے کھڑوں اپݨا؟ او آپ ایں متعلق کیا سمجھیندن؟ میں تہاکوں ݙسیا کہ انہیں آپ ݙسے، او تساں آپ سݨ گھنو۔ شعر میرے کو بڑا یاد آندا ہے کہ ہم تو طالب شہرت ہیں، ہمیں ننگ سے کیا، اور بدنام جو ہوں گے تو کیا نام نہ ہوگا؟ نہ ہوگا۔ سݨیے وے، انہیں کوں تھیوݨے مشہور، انہیں کڈھݨے ناں اپݨا، او ناں بے شک جیویں نکلے۔ تساں خوش رہو، تساں شاد رہو، آباد رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں، ولا ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔